کاکا، رناں دے حقوق ہوندن، انہاں کوں ݙے۔ مک ڳن گھاٹ دے، اڄ 3 لکھ دا قرضہ ہی وی تھیا۔ السلام علیکم، welcome to Asif vlog. سنگت، کیا حال ہے تہاݙا؟ امید کریندے ہیں کہ تساں ٹھیک ہوسو۔ آؤ، اے سئیں سجھ the time ہے، چھوہر سجھ سر نال کم تے آندے پئن، کوئی بوٹ پیندا ودے تے کوئی کیا کم کریندا ودے۔ آؤ، تھوڑا گپ شپ لینے ہیں عوام نال۔ سجھ شادا اوئے، شادا، سجھ نال کیا شور پئی ودی توں؟ نہ پچھ یار۔ کیا شور پئی ودی سجھ نال؟ مزیراں دی مکان ݙیوݨ آئے ٻیٹھے ہیں۔ کیا کم آ، کم آ؟ سویل نال بیمار تھئے ٻیٹھے، کم تے کاکا کھڑے آئے۔ ݙیہاڑی کاکا لاوݨی پوندی ہے اتھاں۔ کم آ، کم کیوں، کیا حال ہے ودی؟ کاکا کم والا ویندے نہیں، آہدن تہاݙا کم ہے۔ جیڑھلے چوو تھاݨے چائی ویندے ہن۔ اتھاں کنے کٹے نے تے ٹکا تے ول چائی آنے، مزیر چھڑوان نے پیسے بھر تے۔ اے کیوں آہدے پئے بھئی 4، 4 سال تھی ڳئے تے ول اے کم والا ویندے پئے؟ انہاں کوں 4، 4 سال تھئے کھڑے، نہ تے مہربانی کرو گھر ونڄو۔ اڳوں جا کم ہے ول وئی آنن۔ اے کوئی تاں 4 سال تھی ڳئے۔ کاکا، رناں دے حقوق ہوندن، انہاں کوں ݙیوݨے پوندن۔ سارا کجھ پیسہ کائنی ہوندا۔ انہاں کوں ہے ٻالاں کوں ٹائم ݙیو۔ پیسہ مک ویسی، تہاݙی زندگی تھئی مک ویسی۔ او آہدے نہیں، کوئی 4 سال تھی ڳئے، نہیں ویندا پیا گھر تے۔ میݙی ہݨ تیاری ہے، آپاں ہی چیلم دے ویندے پئے ہیں۔ آپاں کم روک ݙتے، نہ آپاں کݙیں لوائے۔ سب سودا اللہ دے حوالے، گھر پئے ویسوں، نہ تے آپاں ہݨ ویندے پئے ہیں۔ ہی چیلم دے آپاں گھر پئے ویندے ہیں۔ کون آ کم لویندا ودے؟ کم آ استاد عباس ہے، او لویندا ودے۔ او تاں ڈردے نا۔ ہاں، او رک کے نہ روݨی ٻہہ ویندا کم ہوئے بھاویں۔ تے ٻیا پلا لویندا ودے جابر شاہ دا پتر۔ ٻیا نادر بھٹی ہے، او ہی لویندا پئے۔ ݙو ترے بندے ٻئے ہن، آپاں نہیں لویندا، آپاں ہݨ گھر ویندے ہیں۔ سارے تاں لڳدا ہی نہیں۔ ہاں، اپݨا نہیں لڳدا۔ جی ہاں، جی ہاں، آپاں گھر ویندے ہیں۔ کافی عرصہ لے ودے استاد جی۔ استاد ندیم نہیں لویندا؟ استاد ندیم نہیں لویندا، اوندی نویں شادی ہو کے گھر ویندے۔ انہاں مزیراں کوں سدھا آکھ ݙتے، اساں ہݨ گھر ویندے ہیں بھیا، سارا کم شکم نہ لوائے پئے۔ جو استاد اختر وے، نہ استاد اختر تو یہ کم لویندی۔ لڳ ویسے تاں بہتر ہے، لڳ ویسے تاں بہتر ہے، اگر نہ لڳیا تاں ول گھر پئے ویسوں، ٻیا کیا کریں۔ مطلب ہے کم تو ہی لویندی۔ بس ارادہ تاں ہے یار۔ سنگت، اے ہے استاد عباس، جیڑھا ہر ویلے اکاما اکاما لئی رکھدے۔ آ استاد عباس، شادا کیا آہدا ٻیٹھے؟ کیا آہدے؟ آہدے، اے ہر ویلے اکاما اکاما لئی رکھدے، گھر نہیں ویندا۔ او چوکھا ویندا کھڑے، 5 سال، 6 سال مک ڳن گھاٹ دے، اڄ 3 لکھ دا قرضہ ہی وی تھیا کھڑے، او چوکھا ڳیا کھڑے۔ 6 سال، 3 لکھ دا قرضہ ہی ہے۔ ہاں، 6 سال تھی ڳن، 3 لکھ دا قرضہ ہی ہے۔ او تے میں اکاما نہیں لویندا۔ اکاما نہیں لویندا، اکاما ہوندا آیا پئے، اوکوں آکھ ایکشن کر تے ݙکھا، ابو یوسف کیا آکھ ڳئے۔ جول نا۔ ہاں اوئے، شادا۔ اکاما تیݙا کیا نہیں آیا؟ تیݙا اکاما کیا نہیں آیا؟ اپݨا کم ہے، کم ہے، نہ، چا قسم ذال دی، چا قسم ذال دی۔ نہ، ذال دی قسم چا نا، جیڑھی ابو یوسف کیا اکاما ݙے ڳئے۔ نہ، اکاما کیا ݙے ڳئے؟ نہ، ذال دی قسم چا، ابو یوسف کیا آکھ ڳئے تیکوں؟ نہ، اے جھوٹا بندہ ہے۔ ݙٹھی جھوٹا بندہ ہے۔ ہاں؟ اپݨے پاکستان نوٹ ہن۔ نہ، نوٹ ہن۔ سونے دے ہتھ ہن۔ سونے دے ہتھ ہن، اتھاں کیا ݙے؟ جی ہاں۔ اور اتھاں کیا کرݨا؟ اتھاں کیا کرݨا ہے؟ نہ، مٹی جو ہے نہیں۔ 6 سال تھی ڳئے، 3 لکھ دا قرضہ ہی ہے۔ حالی 6 سال نہیں آوݨے ݙیندی ذات۔ 50,000 منگا گھنو، کما گھنو، او لکھ ہے۔ ہاں۔ بھلے ونڄو گھر 50 سال۔ جی۔ آپاں ویندے پئے ہاں جی۔ 4 سال بعد۔ 4 سال بعد ویندے۔ پکی ڳالھ، کیا پتہ جہاز ابلیا نہ ونڄے۔ ہاں، بحری جہاز۔ ہاں۔ ݙٹھی مردا پئے، چھٹی نہیں کریندا۔ جو اجازت کیا نہیں۔ کم کریندے پئے، دی مکان دے پئے۔ اوئے۔ او، اڄ تتا پاݨی پیتا۔ کیوں؟ زکام ہے۔ اڄ میں آپ دے خرچے دا شکنجی پلاواں۔ نہ بھائی جان، نہ، مہربانی تہاݙی۔ ہاں۔ اے، کل بݨیسو شکنجی۔ نہ، نہ، اڄ، اڄ۔ اڄ کشا نہیں بݨدا، اوئے۔ اوئے۔ اے سئیں ڳالھ سݨو، اے او بندہ اپݨی صحت دا خیال کینی کریندا۔ جیویں ایکوں ذال آکھے، اڳے پیٹ ٻاہر ودھا ہویا ہئی، آکھے شکنجی پی، شکنجی۔ او سئیں موسم حالی حالی ٹھڈا ودھے تھیا۔ اے کیا کیتے سی؟ اے فل برف، نیبو، چینی پا تے رکھ ݙتے سی۔ ادھا ݙینہہ پیتے سی، زکام ہی بخار ہی چڑھیا ہے۔ ہݨ ایکوں آہدا ڳا شکنجی پیوں، آہدے نہ۔ اے کیا بݨسی ہݨ ایندے نال، ݙسو۔ ہݨ لڳدے شادی دی بک تھئی کھڑی ہے۔ ہاں، ساݙی شکنجی پھرو، ساݙی۔ ساݙی کیا بݨسی استاد جی، ساݙے چھی ورقے میرے گھر چا بھیڄیندے۔ ہک ہک دے ہتھ ہے جو اخروٹ چھک تے کھاویندے، ساکوں ہر شے چھک سامان لکا ݙیوݨا پوندے۔ بدام کھاؤں تاں ساݙے بگے پئے ویندے، ڈھا تے کھا ویندے۔ کوئی مالٹا چیوے تاں اوندے پچھوں بھڄ پوندے۔ بندہ مالٹا سٹ تے بھڄ ویندے، کاکا ہک ݙیو چا، ہک ݙیو چا۔ ہاں، کیا کروں استاد جی ول؟ کھاندا پیندا کجھ نہیں۔ ڄنگھاں تے ڈھے پوندے۔ تے مہربانی کرو پاکستان چوں کجھ بھیڄو، ایندے کیتے چندہ شندہ رلا تے۔ تے جوان کھاوے تے پیسے کما تے گھر بھیڄے۔ ساݙے تاں چار پنج ٻال ہن۔ ایندے ہک ٻال ول کجھ نہیں کھاندا۔ تنخواہ ساݙے کولوں وی زیادہ ہے۔ مہربانی ہے، بھراواں کوں گزارش ہے۔ تے سارے فون کرو، ایندا نمبر گھنو بہاولپوروں۔ اے بندہ بہاولپور ڳیا ٻیٹھا وے۔ تے مہربانی کرو، میں تہاݙے کوں اپیل کرنا، تے تساں ایکوں آکھو یا تے ایکوں اللہ تعالیٰ ہدایت ݙیوے، تے کجھ کھاوے پیوے۔ تے اتھاں کوئی تھی ڳیا، تاں اساں دے ذمہ وار کائنا ہوسوں۔ ݙو ترے دفعہ چکر رہن، گرمی کولوں ڈھہہ ڳئے۔ اساں ݙر ڳئے، بندہ ختم تھی ڳئے۔ لیکن شکر ہے، جیندا ٻیٹھا ہا۔ غیر ملک ہے، بھلا پیسے لڳ ویندن۔ غریب ہے، اماں ایندی ہے کائنا، تے وݙیرا ایندا جیڑھا ہے اتھاں پورا ہے، سندھڑی دے نال۔ او دل لائی ودے سندھڑی دے نال۔ ٹھیک ہے۔ تے انہیں ویڈیو ایندے گھر ہی ویسی، اے ݙیکھ گھن۔ شروع تاں تھیا ودی۔ ویندے وی سچی ڳالھ ہے سر جی، بالکل۔ ٻوٹا ہوندا اپݨا سر سر، انہاں دا کھلا ہوئے۔ چلو ہݨ چلو کم شروع کر گھنو۔ ہݨ کم ہی شروع کرنے آیا۔ چلو سنگت، اے ہݨ کم شروع کرواݨ ݙیو۔ آؤ تاں تھوڑی جئی ٻئی ماں مالی ݙکھاؤں چا بھئی سجݨ لڑکے آویندن کم تے، ہر کے اپݨے اپݨے کم تے آویندے۔ ایݙے کو ہے کہ نہیں کماں کھڑے ہوئے تھیا ایݙو۔ اے وݙا وݙا شرماندے آتے۔ میرے کوں لائے وے نہ مارے تا کرو۔ اے استاد لالی کم شروع کرݨ توں پہلے سگریٹ تے آ ڳئے۔ وعلیکم السلام۔ یاسر بھائی، کیا حال چال ہے؟ میں تو ٹھیک ہوں، آپ بتاؤ، آپ کیسے ہو؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ بھائی کام بھی شروع کر لیں۔ بس کرنے لگے ہیں۔ استاد لالی، سگریٹ تے شروع تھی ڳئی، کم ہی کر گھن۔ پہلے سگریٹ پیسوں نا، ول کم شروع تھیسی۔ ایݙے گائے استاد ندیم ہے جیڑھا سجھ نال آوݨ سے دی کم تے شروع تھی ویندے۔ اتے تھی تے اڳلا لفٹ دا کم شروع ہی کر ݙتے سجھ سجھ نال۔ اے ہوندے سے سارا کم دی سجھ the routine, سجھ نال عوام آوݨ تے جے کجھ کوئی کتھاں ودے تے کوئی کتھاں ودے۔ چلو سنگت آؤ ڄلو تہاکوں شرکا ݙکھاؤں، نال ویندے پئے ہیں شرکے دے وچ۔ اڄ رات دا موسم بڑا خراب تھیا کھڑے، سارے دھدھڑ ای دھدھڑ اے۔ اے ہے سئیں شرکا، لائٹاں بند ہن، تھوڑا لائٹاں ٻلیسوں تے تھوڑا کم ہے او کر تے ول واپس۔ اے عراق دا جھنڈا ہے تے اے ہے ساݙی کمپنی دا جھنڈا۔ اے روبوٹ ہے، ایکوں کھاݨ ݙیو، ساݙا کوئی تعلق ہے نہیں نال۔ اساں ٻالیں بس لائٹاں لفٹ تے ویندے ہیں۔ اے لفٹ لڳی ہوئی ہے۔ ترے ترے لفٹ لڳے ہوئے، ہک اے لڳی ہوئی ہے، ہک اے لڳی ہوئی ہے، ٻئی اے لڳی ہوئی ہے۔ لفٹاں دی فیکٹری جو ہے، ول ترے ترے لوا چھوڑے نے۔ اتے پہلے سسٹم ہے۔ ݙیکھو کتنی خوبصورت ہے سنگت، برونزی سٹیل دی بݨی ہے تے نال شیشے دی ہے۔ اے اساں پڄے ہیں پہلی منزل تے۔ اے سی پہلی منزل۔ اتھے تاں غرفے وی شیشے دے بݨے ہوئے ہن، ایلومینیم دے شیشے دے۔ مامل تے شرکا ݙکھاوݨ توں بعد میں سوچیا تہاکوں ٻاہر دا ماحول ہی ݙکھا ݙیواں، کیونکہ میں پاݨی چیک کرݨ ویندا پیا ہم بھئی پاݨی کتنا بچے، تاکہ اساں ٹائم نال ٹینکر آلے کوں سݙوا گھنوں۔ اے ہے ساݙے شرکے دا ٻاہر دا نظام، پچھلی سائیڈ دا نظام ہے۔ اے ٹینکیاں ساݙے پاݨی والیاں ٹینکیاں۔ ہݨ سائیں اڄ دا ولاگ اتنا ہی کافی۔ تے تساں ہݨ ساکوں مل کے سپورٹ کرو تے 5000 ساݙے سبسکرائبر کراؤ تے ویڈیو کوں پورا ݙٹھا کرو تے اگر دوستاں کول وی شیئر کیتا کرو۔ اوکے، اللہ حافظ، بائے بائے۔ انشاءاللہ اڳلی ویڈیو اساں پورے ݙینہہ دی بݨا تے بھئی اساں کیا کیا کم کرینے ہیں، ݙکھیسوں انشاءاللہ۔